نحب ليل كل ماتش الناس في الغناية تتحضر، نحب نشوف اللاعبين داخلين بالخضر شحال، نحب نسمع قسما بيها نتأثر، نحب نشوف عالمي الفوق في البرازيل حاضر، نحب نغني نحب نسيبوتي نحب بلادي، نحب نوالي نحب نديفيلي نحب الانجيري، نحب نغني نحب نسيبوتي نحب بلادي، نحب نوالي نحب نديفيلي نحب الانجيري، نحب المصغر اللي يشوف فيا ويقول لي نوض، نحب الكورة في الشقة ونديرو الهول، نحب الوان بلادي وجمهور بالولادي، حيا الجزائر فيفا الجيري. Et réaliste, on n'a jamais gagné de Coupe d'Afrique en dehors de notre pays. On en a gagné une en 1990 en Algérie. Et depuis, voilà, on a nos dernières Coupes d'Afrique, on est sorti au premier tour. Ouais. Mais l'objectif, ça reste quand même de la gagner. On démarre une compétition, on est des compétiteurs, on démarre pour la gagner. Après adviendra ce qu'adviendra, mais en tous les cas, on fera tout pour ça. Pour lui donner le trophée, il y a eu l'épopée de 1990 à la maison. Il y aura désormais l'histoire de 2019 en Égypte. Un déplacement vers l'Est et un bonheur immense là aussi pour une équipe et pour un peuple. La sélection algérienne est championne d'Afrique 2019. Deuxième trophée pour les Fennecs. Tous ensemble, tous heureux, tous avec le trophée. Pour toute une génération de jeunes Algériens, c'est un moment historique, 29 ans très exactement après le premier sacre des Verts à la Coupe d'Afrique des Nations. Depuis leur victoire en finale contre le Sénégal, c'est tout le pays qui assiste à des concerts de klaxons, des feux d'artifice à Alger. يقبلون طبعا كل القبلات من كل اللاعبين لحظات ستبقى حتما في ذاكرة هذه الثقافة. La première frappe algérienne fait bouche. La lucarne d'Ospina trouvée par Bagdad. Bounedja, quel but! Quel but! Quelle frappe enveloppée! Il y avait peut-être un but. Benasser, Mahrez, c'était bien! Deux frappes algériennes, deux frappes cadrées, deux buts. Bounedja, il y a quelques minutes. Riyad Mahrez maintenant. L'Algérie fait le break. Mahrez, Riyad Mahrez encore, toujours Mahrez, il est dans cette position pour envelopper le ballon. Oh là là là, il a pris le ballon le long de la ligne de touche. Riyad Mahrez est fan de cette situation.
situation de cette course. Et le public algérien est fan de Riyad Mahrez. De son pied gauche, il est venu offrir un petit... بن سبعيني خطير في الكرات العالية مع جمال. شاهدتك يا رامي بن سبعيني يفعلها ويسجل الجول. رامي بن سبعيني يفتح مجال التسجيل عند الدقيقة 44 من عمر المباراة. جاء الفرج من كرة ثابتة ومن رامي بن سبعيني يسجل ثالث أهدافه في 29 مباراة مع المنتخب. تهتز المدرجات ويتنفس اللاعبون الصعداء ويتنفس جمال بالماضي كذلك والعشاق. برافو رياض، خلى الكرة لبغداد بونجاح لأنه بغداد حارس 26 سنة في عمره. بغداد بونجاح وجول. ثاني أهداف المباراة من بغداد بونجاح، ورقص على الطريقة الجزائرية بين بغداد ويوسف بلايلي. هدفان مقابل 0 صارت النتيجة. يحقق المهمة المنتخب الجزائري لحد الآن ويسعد أنصاره بتسجيل هذا الهدف الثاني. يوسف بلايلي يطلبها بغداد. يوسف بغداد. يوسف بلايلي يا يوسف في منتهى الروعة. جول استلمها تريث راوغ فسدد سجل وفرح. هائلة من يوسف بلايلي في منتهى الروعة. يا سلام، هدف الرابع مع منتخب بلاد يوسف. بروعة حطها في الزاوية البعيدة من أمام ساباتا. 3-0 صارت النتيجة بعد الأول. جلف بغداد بونجاح مع إسلام مع بغداد. هلال جول بالأربعة. ضربنا زامبيا اليوم. هلال العربي السوداني يعود بعد غياب طويل ويدشن عودته بهدف. نعم، فعلها العربي السوداني في مباراة 50 مسجلا هدفه 23 بمعدل تقريبا هدف في كل مباراتين. لعبة ثلاثية كابورون في الملعب الوطني. هيلة ممتازة لبغداد. في منتهى الروعة. بغداد بونجاح يسجل ثنائية الليلة. بغداد بونجاح يكون خطأ موش. يوسف بلايلي مرة ثانية. جول على طول يطلق رصاصة بل صاروخ من هنالك. يوسف بلايلي يفتح مجال التسجيل في الربع ساعة الأول من عمر المباراة. يا سلام، الأولى صدها الحارس والثانية لم يصدها لا الحارس ولا غيره. والجول الأول يوسف بلايلي في الربع ساعة. من جانب لاعبي المنتخب الجزائري. سفيان فيغولي رائعة جدا هذه الكرة لحيى اسماعيل بن ناصر. تسديدة رائعة جدا. جول كي مارافيوسو. جول يا سلام يا سلام يا سلام. نتابع اللقطة الماضية. رياض محرز لسفيان فيغولي. تسديدة قوية جدا من جانب اسماعيل بن ناصر رائعة جدا. هدف يدرس. هدف يدرس. وطريق حديث مع الحكم. بطاقة حمراء. البطاقة الحمراء لعدلان قديورة. بعد البطاقة هو عدلان قديورة بعدما تلقى بطاقتين صفراوين. الكرة هنا خطيرة. رياض محرز. رياض الهدف الثاني. رياض على طريقته الخاصة بالسهل الممتنع. رياض محرز بيسراه الساحرة استغل الكرة بشكل. Le ballon est en supériorité numérique car il y aura toujours un coéquipier libre. Généralement, les relayeurs se rendent disponibles et vont donc descendre d'un cran. En même temps, les latéraux, eux, vont monter pour faire des appels de balles. Dès lors que par exemple un Benasser a le ballon,
il va directement envoyer vers un des deux côtés. Tout cela se fait assez rapidement, ça permet de fluidifier le jeu pour pas qu'il y ait une concentration sur cette zone dangereuse et pour éviter aussi le pressing des attaquants adverses. سفيان ورياض التسديدة جول جول سفيان وبغداد وجول تهتز الشباك عند الدقيقة 31 تسديدة أرضية زاحفة من سفيان وبغداد يلحق بها في المكان المناسب ويسجل هدفه ال16 في الدقيقة 31. يا سلام عليك يا بغداد في المتابعة ومع ذلك الجمال بالماضي لا تخفى عليه خافية نسي الهدف ونسي اللعبة ويركز مع طهرات والملاحظات في اتجاه طهرات سفيان يسدد بقوة الحارس يصد مرمى رياض مازال رياض يدخل رياض عنده الكرة الآن رياض وحليمي يفتح له الطريق رياض والتوزيع الرصية جول الرصية وجول يا سفيان خطيرة وكاديويري كاد يفعلها من امام رايس وهاب مبولحي يخرجها في الركنيه في كره كانت صعبه وحرجه على مرمى المنتخب الجزائري من كاديويري. رياض جول حتى في أسوأ أحوالك يا رياض دخل فمرر عادت فتوغل راوغ فسجل الهدف الثالث للمنتخب الجزائري من رياض محرز بإبداع وبروعة. يا سلام 3-0 صارت النتيجة جاءت واحدة من الحلول هي إضافة هدف ثاني استلمها ومررها رجعت له الكرة فراوغ دخل على مرتين ورفعها بروعة اعطينا اناليز على المباراه هذه كيفاش كانت اول شيء بسم الله الرحمن الرحيم والصلاه والسلام على رسول الله. اليوم لعبنا مباراه ديجا الاولى ديما نحوسوا في الفوز ونحوسوا في voilà se qualifier le plus vite possible dans cette qualification Coupe d'Afrique. شفنا الشوط الاول فريق الزيمبابوي كانوا يلعبوا بلوك كومباكت assez bas c'était difficile صعيب باش نسيبوا الحلول ونسيبوا les espaces les intervalles mais c'est toujours difficile ديما صعيبه باش تلعب فريق اللي يجي باه يدافع ويلعب بلي كونتر اتاك دونك سي تري دونجرو دونك il faut attaquer لازم تسجل جول et en même temps لازم tu te prépares au contre-attaque ou il faut être équilibré et faut être vigilant. Le tirage a plutôt été clément pour l'Algérie, championne d'Afrique. Évidemment, les Fennecs dans la poule A affronteront le Burkina Faso, le Niger et Djibouti. Autant dire qu'on voit mal comment les poulains de Djamel Belmadi ne passeront pas ce tour. Alors peut-être il faudra se méfier des étalons, mais les Fennecs restent sur une très belle lancée. Ils restent invaincus en 17 matchs. Et le tirage...